بسم الله وكفى السلام الله عليكم إخيار ميلو البود الدنيا ذاك الجوكتان كسو دوادة ورباهين تيني كوبا هاو دي ساوتن ميديا كوبرايشن أمرو البعد كاشان ورق حقيقوين كاه سياسة دا إس ديدن إيا كوا إس أقل سنخصانا إيا جيس كافريكا إيا مدى عالم كبا أبد عسيس اللفتة قرين يا حسن شيخ محمود كولان كودا إيان وربحين إذي كسين دونا هدي الله ودل وكرر علي نغضو بل سن لكن وحانو كور مريد دونا ماركي سي عدك أدقي ستين codka aad dhageysateen waxa weeye waa gabdha Soomaaliyeed oo isugu jira may iyo maxa kuwaas oo markii labaad ee maxkamadda ciidamada qalabka sida la soo taagay iyagoo lagu eedeynayo in shabaab ay u socdeen qaarkood nimankoodu ay shabaab yihiin qaarna macnahe shabaab ay la saaxiib yihiin waa saaxiibtinimo arrinkaasi ودبقل ايانو كسميني سي الهي درتيسا معني حقيقة كجرتا سي ان او اوغانو شعب كسوماليادنا ان اولو داقي كرنو قبضها سي محكمة دلسو تاقي سي دلو ديقايو شو تأي ساحيب ديسو الهي بيكو بين ابورتين سياسات بين كلي يهين وانا مركي لباد اي ارن كان سميان انتان اوغاي قبضها ماشان لسو تاقي waxay isugu jiraan qaar la soo programmeeyay oo sidaan dhex la yiri oo markaysay lacag loo sheegay iyo qaar markaysay la soo khasbay la soo ururiyay marka la soo xareeyayna lagu yiri sidaan dhex waa marka kaamarada ay hor joogto sidaan dhex kadibna waa lagu fasaxaya horta walaalayaal shacabka Soomaaliyeed maxay dawlad la'aan u yihiin محي صومالي دو نباتدان اوغو نوشاي سؤالا هساد اسوي ديسا لكن ظلمي حد كدافي مسكين قف واحد لا يمجرو شباب ناقي هيسي ناق شباب او قبو والله شو تمس او قبان كرو دلك صوماليا اما تشعلو اما نعبو دل اي دبد ماشا دونت جوك شباب باكد دولد اح شبابكو محكمة دودو waxaanay ogolaanin guri aanay ogolaan laguma dhisi karo xamar shabaabku kawaanka ugu weyn magaalada Muqdisho markii uu Caysle iyo Daud dhanka Kaaraan buu ku yaala dhishiikayaal ay hor dhigeen Umar Finish oo gudoomiye wuxuu ka qaban waayay nimankii meeshaasi joogay marka Umar Finish uu fasaxay uu yiri shabaab u dacwooda uu idaawanaya waxa weeye iyaga xaliyay ayaan dhaweyd 10 milyan oo dollar nin dudubla ah oo shirkadan jaajuusay xasan markuu dhahay lacagta la ii wareejiyo cashuura la iga rabaa ninkaasi intay dabagaleen markii ugu dambeysay shirkadana lacagtooda ay kasoo ceshadeen cali dheere markuu idaacadda imaanayay wareedda amaanada sida la idinkugu dhiibay haddii kale markuu dhahay aad u jeedeen ninkii intay dabagaleen jaajuusay lacagtooda soo qabteen macnii shabaab ehelkiisi iyo shirkadda madaxda oo dhan ugu sareysay intay u yeereen ayay ilmiis hortiisi iyo madaxday ku gowraceen jaajuus sidaana la yeelaabay dhayn waa dadka ugu lacagta badan waa dawladda waa markaysa shirkadaha waaweyn marka nimayo beeniyan la idin sheegin shabaabku dawladda iyaga ayaa ku jira ninka shabaabka isagoo ID-giisa wata CID-du yimaada nabad sugudu yimaada si cad ayaana loo sii daayaa been la waxa la yiri nin maqan iyo nin mootan buu markaati ka dhigtaa nin baabuurta iibinayay xalay sambaloon shafarta loogu yeeray shabaabaa ugu yeeray lix baabuur isagoo wata yaa igu beenin kara airborka agtiisi nin shabaab ah oo maarkaysa macnaha mas-uuliyiinta sar magaciisa sheegi kara haddii loo baahdo waxa weeye sandullah ku soo day la yiri marka ummadda Soomaaliyeed ma rabo been in loo sheego dalkan shabaab baa ka taliya magacan kuu sheegi kara markaysa sambaloolsha oo jaraynaya ayaa xalay amiir sare oo al-shabaab uu sii daayay shabaabka haweenkooda habeenkii caasiyaal baa lagu qaadaa xamray degan yihiin guryaha ugu qatarsan bay joogaan dhanaana ma taqaana iyo jasiira iyo jilib marka iyo aagaan markaysa macnihii marka iyo inta u dhaxaysa ceel huur caasiyada ayaa loogu geeyaa intaasoo jackpointi oo dowladda ay maraan nin ju la dhihi kara ma jiro jiingad
مدرسانتو مجالا مقدشو اما عاصمتا صوماليا الا شباب وانو العكاكاتا اوغولادا اسكريغا يسركالك الدولة دا صوماليا هدي اي وحكاة غالان محكمة دا شباب هدي لغو دعوهيو فرطا لوغو يارا اماو قربح با ليرادا محكمة دا شباب بوتاقا وانا او قربحا سيف اساقا ايو صون نقدا شبابك اسكريغا الدولة دا اسكمت دلان هدي دعوة دلوقة باب قولي وانا تقايا هدو ديدانا برتيسا لغو قرحنا ايا نين لغا صدري بوساسو و داعش تيغو بركا اسبربرسان ايين و بو الا لغو لاي داعش تيغو بطنا ايين او قادين كا ايو ينطارت ايو ماركيس وحانو قران اينا ان ماركيس مساجد كويا لمقالة مقدشو صلاة انو اصوات دلو معنيه كلية عنطا او دونتو و داعش اي صدري ستي يا اصوات شاقي سي اصوات دبا قلن ماشي كدلين الباب كي كدلين مركا شباب كوان نمن سردون كودو كقتر سيئ ميتك يهود مركا رونتا اعربتد شباب كونا معنى دارد دادك امد دلان دادك كلها هاي شبابا معنى دارد ادلا بين باي شاقين شباب كو برسايسك وحوقادان اي قفك مدئين اي دبا قلان ملاقي سي ماركا يسا اي سوق ابتان فير ملاقا سوق قادو قفك مركا سك دب ملاقي سي ماركو سوق فير مايو اي اي دلان لقا نوبو ساسي اشاقين نمنك شبابك دولد حتى وي عبدين ايسا مركا قار لطليها حسن شيخ محمود حسين دموماي وكان اوليهي شباب باكا عدالك بدن دولد فدرالك والله طليها حسن شيخ محمود امرو صداء مركا بين بي شيغين ناك شباب اوقبو والله ايسان قبن كرين والله بالله تالله ما قبن كران دولد صوماليا ناك شباب اوقبو من دليل نينك هاد شبابان حكومة دهاي شوطي او قري قفليهي حاران كدقن شبابكو مركي ابيس ايو اشتكودين ورويل كاقا دلن يرادة انو الدلاء نقاقبا مركي دهين مالي والبول لايا مركو اضيقو معنيه او اسفامي وايين ايقا الدلاء شباب شوطو ما بيان بان شيقا ايا مركي الدلاء ايين تليفون باي اصو درين حبادة انت يسان كل فن دقيسو آبها حبادة لغو لفناي لش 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 دقيسو يقول شوبين شوط ما بيانان كاشيه غاية شباب شوطه يلسو بيحي كران ناو قدام كل هالله دولد دي كالبربا شبابا مدحتو يدا يكو قحوية سرايق قاس نيك اللود العسية وحسن دايرو عيرو ايان لا وريرو رير عيوة بحر نبي ninka macnihi dawladda ciidamada u dhisaay shabaab oo ay goor ka toobadkeena ma ogid marka baaniyan la idin sheegin walaalayaal gabdhahaasi masaakiinta ah Soomaaliyeed mana ahan markii ugu horeysay doogow eelbuura u socda eeldeera u socda gabdho dudaya shabaab qaba ma jiro yaan been lagu sheegin mana la lagu geeyaa jasiira lagu geeyaa هبين نمو هبين كي أمير دو ويسو مولا يستان قرية دو يكسو نقدان قرية حمر يكو مامولان شباب سراكيش يدو باورتو وطا شبابك أي سي اي دي دي ينبط سقود التقان انتاس او تشك بوينتي عيد لاهدا شا مجرو مركا شعبك يان بين لو شاقين دل اي دبت بين بالا اي دي شاقي قبدا هاسي جلبابك كو عدادي او مساكين تا عيل دير بي اسعدين شبابك جوغ عيل بور بي اسعدين محكمة دل سو تاقي إلهو دي بان أشاقان شوطة إساحي بديس وحان الله قد تلقلي إن لغو بحدلو وليبا دادك أفك مايغا كو هادلاي لكن دقن هادا دقن ساوح وغو شاكتا دقن إيادا إسكو مشغول سن دادك أغو ترادة بدن لولك أغو في عن إلهي سي خورت الدقل أو مريف لها عقوبة هرما يغلين محي لغا قوينا يا دادك ما كان أفير سادة دادو حي لغا قوينا يا يوغيين ما أنت أدونك وحي أغو ليتا أبقال يدقل مريف لها أغو ليتا دادك مو أغا dibaatada ugu badan iyaga ku dhacaysa soo muqdisho iyo hareeraheeda maanta daarood oo xaafada degan ma jiro xamar maanta ma jiro dir oo xaafada degan ma jiro waa laga suuliyay waxa isugu soo haray markaysa macnaheedu hawiye iyo digley mirifla isugu soo haray maanta cida u liidatana waxa weey waa abgal cida u liidato kalena waa raxweyn iyagaana ugu badan macnaheedu muqdisho iyo nawaaxigeeda nasiib darra ku dhacday hada ma fahmaysa habar gidir tira ma hayso dad ma hayso ciidan ma hayso لكن العجاء أديك ستاع إسكو هركين ساسي يكون نوشاي تبر ما هيسو
مركا حقيقة الله منولا قبلها تلفزيشنكا لصوب بندقي وما لها الوريجين ايه ووليبا قاركود افكا مايقا كهدل ايه بيل كيغا صدن دولار الاسين ايه قصح ديرا لايغا سوك ايه وحتى معنيه وحيكو صدرين مثل هيسا صاحب كي معنيه انو ان معنيه صاحب كي ان اسعودي معنيه دوام حي تمشى ماهنو تمشى ماهن ميا صاحب كي ان اسعودي قبر حجابا اولي لقن حمو يعبين انجرين ودوش لبي اقيب سنايين قبل هاسي وحي اقيب سنايين كوا لسوقب قبطي مساكين اوليري ماليدين دينا ها واليدين دينا يا سيدان لها iyo kuwa la yiri markay say shilina in siinayna programta sidaas ay isugu jireen surad xumeyn waay aduu shabaab hadda la dagaalamaysid markay say macnihi shuuto toos ula dagaalam been ba sheegaysa shabaabka macnihi shirkadaha taleefannada iyaga fadhiya dawladda iyaga ku jira saraakiisha iyaga ah wasiirada yihiin xildhibaanada yihiin markay say shabaab hadda la dagaalamaysid dawladda ayaa dhoobaysan oo dhiiqaysan oo bulaacad ah oo shabaabku markaysa ay ka adeegtaan dakaday cashuur ka qaataan airport ay cashuur ka qaataan macnihi waxyaabaha qarxaya shabaab baashan hadda soo boodada la leeyahay macnihi iyadoo macnihi miinadan soo boodada la leeyahay da iyadoo miina caadi ah dibadda kama timaado biyo la qaso waay shan layaal baa lagu keenay waa loog yahay hadda ma fahmaysaa shan layaal baa lagu keenaa waa la kariyaa digsi baa lagu kariyaa baytari baa lagu daraa baashaan maarkaysa macnay dadka lagu qaarajiyo oo guriyaha ay baabuurta la isugu dhajiyo soo boodada ah shuuto waa adiga ogtihiin marka masaakiintan faraha ka qaada adinkii shabaabkana waa wada shaqaysataan ila fiiri ma waxaad igu sheekaynaysaa saleebaan shabaab baayacuu kula jira dhul saleebaan leeyahay odayaashii saleebaan waa tii ayaan dhoweyd maarkaysa macnay la xiray لسود داي عير بايع وكل جرة مرصد بايع وكل جرة دودب بايع وكل جرة در بايع وكل جرتة يا سعد كلي أم بايع وكل جرة شباب وأنا كان أضيع شيء مركز لسوء أروري كوي سعد ماشي اللي يقول لي نك كف كذا إذا عدى أكرها كوي سليمان ولا جب حصدي كوي عير ولا جب حصدي لكن كوي ماركيس سعد ماشي أنا اللي يقول لي واتي أولها مركز معني سيدا صب بايع وجرتان حواد لا دجال كان توس أقلي وأنا خيانتين فيري قال جعل بايع وكل جرة وحب بايع وكل جرة ما أركي سي قبيل اللي يراد اللي كسأه هذا ما ما أركي سي وحب بايع وكل جرة هو بيرك أفلاو وحب بايع وكل جرة ما أركي سي معنيه نمنك اللي يرادو مريحان وحب بايع وكل جرة ما أركي سي معنيه عير وحب بايع وكل جرة دذبلة وحب بايع وكل جرة ما أركي سي در وحب بايع وكل جرة ما أركي سي معنيه وعيس لقيم كبيدة marka shabaabka inta baayaca la gashay lama taabto way la shaqaystaan maxaa beenta u sheegaysaan marka saacadka daraad odayaashooda lagu leeyay kuwii kale cayrka iyo la soo daayay waan isla ognahay kuwii saacadna waa la leeyay marka ummadda beenta ka dhaafa soomaaliya caa waxaan u sheegayaa soomaaliyay haddii la idin qaldaayay been baa la idin sheegay ilaahay iyo rasuulkiisa ma yaqaanaan fiiri العداله شبابه وشقيه مركو اسوالي او معنيه بيجك الشبابك وحصو دغان لا دغالبا مركو دمعينا ما انغا نغو سو جيستا لا يري غوريغيسي جايغا ايربورك كو يالا حارانتا او كو ديساي حتا دبكي كو جيري با لوغو امراي اني كبخان كيرا اوسن الفن سو وزيرك معنيه ورفافينتا كو خيينك ماان يا مينا لوغو خيره غوريغيسي وريا شباب دولد واي مركو رونتا ان كو شيغو حسن شيخ محمود يا شباب العقوسية هديك السمة دي قرحين ايان سارعين لير ولا الكيد او قنع صداء ايان ضمينتا محكمة دا شباب مركا اللي اسكو قبصده ما بينا شيخينا كوان كمالينتي او يران كن نف او قيلة لغو قلو او كويا لكاران مركو حرمي ومعني داود يو عايسلت نشيكيال ايسو قاتين عروا حلوغو قلو اي دهين دولة دا صومالي اي حلين ويدي يا حلي يا حليي هلبك لو قلنا مجال هذا مقدشه نما يو مضى بينها وشيجنا ما أركيس وح بلن بان دل كان كأجن هاي ما أركيس إلهي وحبورنا أجيسيي ما أركيس بين ما شقينا يسو نما ك إذا عذاه تاجن أو رياش إسكان دقاية وحوي سراكيل وي كابتنو يا ما أركيس قاشان ليال وي لقالا سيسان ومضى نو حاد وجوس ورتان إنا وريال يهين
شباب هل جبر أو مينوي كسبب الدربية ده وحكونا نجسة حتى عرسو قبته مع هذا الله ناقة شباب عن سوق بني every night جسيرة معنى تجا ناقة شباب ويسوم الله يستان أنت أشيك بنتي الله مرسية عصية ولا يقنا وأنا اللي جس عليا هبي نمر ناقة وأكن جسيرة اللي جي عيلهور أنت مركا كم حدث نيا وبنت محاك ربطها ورناك شباب وقبل ما قبل كرتيد دولة الصومالية ذي بينها شيئين سورة حمينة إسكنداف دادك أمباسيك لفوقيني ساع مسكين وضدها سمرايا أسوق بطي مسكينت وماركي سامعنيه وحبقان كالأوغين انتها سوق بطي جلبابك كو عدادي معني إنا بروغرامي سيت وآتر هذه معني كتب دولار على قسينا يا ماركي ساشان إطمان دولار على قسينا يا صدد دولار على قسينا انتان كلية إيده يكوكالي وماركي سامعنيه لعذابي ويقول قدينا هيه هديك الإحسان ده نما يوصي ده سومالي ما كما إيمان إيسو وعنصرية وصورة حمين وحاوية شبابنا ناق وقبا ومدوان كرتان شبابك نلعقبا إذن كقادان شبابك معني قوري كستو مسؤول دولة ده سومالية أولي عشور بوديبا آذن مدوبة وقدوميها بارلمانك سومالية قيلي سباديو جوغا شباب العقو سيا طليا شوك جيلي سباديو جوغا شباب العقو سيا حسن شيخ محمود سمت يقريها أولايا شباب عشور سيا إذا عدو كنسو استاقا شبعنا لدر رينان وكولايا عيدا كمعنيه وقول لغا يا شباب مركا للايانا كما تحسي يدينا قرح يدا دعايا كما تحسي ورنما يهو هاي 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 فيري مقالة مقدشو كاميروينك هل حرا ليلي يا كاميروينك هل حرا ليلي دلال كي دعاي مكوشا يا هادا محاد دلال دعاي ميسان كان نحوشا او كتالا دقمدا ياخشيد افر بان لقود دلاي قناع سطاة ما انتا قدن بيسي مدوا قرابو سدحنا وايد ماتي مدناو عود انتي هاي ماركي سامعني كامراد هلا حراد هاليين داد كينا مد دفاعي كرتان سيكورد مسين كرتان سيف مسين كرتان شبابنا وحيلين كامراد ملا حيري كرو ما حيرتي بك ويا اسم تالك كالكال هل ميد اه هل داو عيال او معاني قناع سطاء كامراد داسي درتيد هي عرفات لبا اللي قد لي قناع سطاء هي دركن لي لبا اللي قد لي او قناع سطاء او دويني افر ايام عني اللي قد لي او ماركي سيمعني قاركود داو عيو دينتين خضن هل كاللوية قانا سونا كي سدح اللي قد لي دادك مالي والبال اللينا يا كامراد اللو اللينا يا كامراد دي وحلدين انا يكلي انا قطة بل هدا واكسو درتين محاكينتين كامرادة إذنك والله إذن درسان بها قريات كحي ريسان دوكامة من الدفاع عيسان لعددي يقودن بيسان ما أنت كبع دي ميسان كالنحوشة يخشيد وحلا ياب لي هاي مال شباب أنسوق لي كده والدولة ده مال والبكتة عقانت هاي أيا اللي قد لي أفرطانين هدي إذنك معنية أعتبر لي ديهين ما كدفاع دان شعبك بين بها شيء عيسان إلهي نمتقانان رسولك نمتقانان ومد أجائفة كدهاية ناك شباب أوقبو إنا سوق بطان إسكاب النافي سيدا أمضي كرتان أنا سيدا ودكي أنا أهبا ناك الشباب قبو والله بالله تلاهي أسكري الدولة ده إيه وصير دولة إيه إذن كاب العاق توري العاقات التورتان بي محب أنت وشي جيسان شباب كل العاقات التورتان حل دبانو مشاركين وحباء التورتان وصيروا عرياء قوري لي عرواكي ننك المقدشة قوري كله أو شباب معني العقا نطورين والدولة ده عر شعب اسكبر ناف عر وريا رمبا مالت ما ضبين نافا عر قفكا دولة ده كجرة قرد مستي او شباب عن العكسين الإيشك ما واحد يقول شاكين إيسا مركا ناقا شباب او دودايا ايان قبرني محكمة صوصارني او ناقا شباب دودايا مروال ببين بكا إيمانايا فضايت بدنا قبشدود أمر والبنا ما معني محكمة اللي سويت هاي أف مايك وهدلاي ما هو حاسي ووحن كسر دالني واي أنا قارن تان ما أركي سأيان بويد وأنا أكور قلي سفي عن معني وما صوب بندقين هدنا معني ضرعت مية شلي ما أركي لا صوب بندقي هل هل وحلو كسر ضرع في محاك وهدلاي سأ أنت كلو الرح وين هذا ما فهم يسأ وضد مايك وهدلاي أما ما إلا قرأ
أفك مايغا معني أيها لغو رئيسا ما فهم إيسا دابا قال مركا عن كو سميني ناك شباب قبا دولة دا صوماليا عن دوفت معني إنا يسيدا أفيريس إسكابا داف صو قبشا إسكابا داف دولة دا إيادا عشور لغا قاتا نينكا كلها هاي شبابا صو قبتا محكمة ساري ناك شباب إساقا شباب كالعكسية جين قد او كجرو لعاق او كنديبا قرق او كجرو بشي لعاق لغا قادا حديبا مركش ناك شباب او قبعا سوا قبان كرتيد بلادا او كجرتيد عاوة اما جين قد او دقنتهي اما براكدا ولارو ماركا يسيح لعاق الشباب تبشا ايكا قادو ما او ديديد واللي يبلا صوماليا مدوة نعايبك صومالي ده نحقلي مدوة وحي كالي سنة انا نوغيب وراني قدت سيدة انا ما قدل من كربا والعياذ بالله الدون كان او مالبا ها دت سيدة انا ما قدل من كرايبا وركان سيوان كقد بينا وحان او قد بدونا كلان كاللفتة قرين يا حسن شيخ محمود وحي نحمري لكن وحان كوه رمريا ما انت الله يفان صوغلني وحان يدين شاقنا كمينيكيه إنو قريه ومعركة يساقفي عط معني الله ربا إن لدهو لكن قلت ديغان دورشا إن لو بدلو أرين كاسي والسكو هيا أحمد عبد كاري قورقور يقود لاوي وحي دهين سند سند كان لو قد رايو وإن ورقد لغو عبدايا هديك لو نقو بوذي كرتا دوذي حسن شيقو صومالي وإنه أركتا الدونك وإنه أركا سند سند إنه كدغتي لكن عبد العزيز لفت جرين ما انتو وحو دهي ما انكو دهي سند كماشي يعني لغو موجينين قوفي عد ماشي يعني لغو موجينين كومينيكيغ محل لوسو ساري لأي هاي قلبتا معاو ام بري انكو دهي ما انتا يربين قلبتا انا يسو ساران حد انا يسو سارين موغ انتا اللايف هاي سو كومدهين حبادة واسقبسان دونتا إلا ايو ماركيس معني افكا بنتلان إلا ايو كونفورتا صوماليا إلا ايو قلمدو نار ايا كهول عدونتا ما كده شيخ شريف شيخ احمد اذا عد مسوي استاغي مانتي شركه من لقران مقطي شيخ شريف شيخ احمد شركه ما اسقطي ديكتاتوريه مايا ما دهي مسما دهين مايا معناه وا ما هي حبط بان كلا هرتغينا وا marka way cabsanaayaan inay soo bandhigaan way rabaan iyagina gudood isku khilaafeen شيخ شريف شيخ احمد بايش عالمka waxay ku dhahayn Soomaaliya mustaqbal ahzaabta badanaan u rabna لكن نظام كان حسن شيخ محمود وضو وضر عقل كان كل سنين او جوجوب كان ماشوا انو كبحا شيخ شريف شيخ احمد جرين لايت بالسوسي تاسا كنتي ان سياسيين فربضان عبد الله شيخ حسن اي ماركي سي داهر امين جيسو يضد كان اد اركتي ان شيخ شريف ايسكو حاقين حسب جيسي قضب كاسي ساقا واد اركتوران وحان كوكو شاقي سياسيغا صوماليا مدحوين كسور نقضي او ما انتي مرايكن كإنجريسكو اي لجران وشيخ شريف شيخ احمد ان كلهاي عكسنا معني الدولة إثيوبيا وربان كاجا شاقي وحن كده إنجليز كي مريكا قاضون كوي كقاضي إثيوبيان وحي ده جرين لايت هو شاد قبصو من دليل تلياها سردونكا معني إنجليز كي إنه كده قاعد يسوي هذا أكتين كي مريكا كنا إنه كده قاعد أكتين إسلام مركز أي كوا ده هذلين بضع عس إلى لذي ده إن إثيوبيا إلى لسه وهي أبي أحمد مانتي ميري مسمدهن ماركيس معني بضع عس معني نلشينا كحيران وي كي انا مكدق انجريز كمسكا مدقين يضو للي هاي صاحب بريكس كبح مركا حسابتو ويسا صوق قريسا حسابتو ويسا صوق قريسا صوتا ساكنت كي انا يسندولين ويدو احمد مدوبي او انجريز كي مرايكن كو اي معنيه بريتاريان قضب كاسي انا كل دير هذا مدوني عبد عسيس اللفتة قرين مدحويناها الدولة دا مايلان إيه حسن شيخ محمود مدحويناها جمهورية دا فدرالك صوماليات أيها كلان قاطي سعادي وقدم بيه مدحوينا اللفتة قرين وحالوه أمري حسن شيخ محمود با أمر كديباي وحوكو أمري إنو إسبدل كو سمايو قيبت الحدمات سراكيشة دا إيه سراكيشة عاصمة دا براوي إيه استيك كمايلان ومانتي دورة شكرنا علي قدوميها لا دورت عبد العزيز لفت جرين امر كاسي مركل السيي اسغنا و هو يري سامي قيبسي دكدها الى صوماليدو دكدها كدخيهي
سامي قيبسي دكدها شطي دكد براوي جعنتها اللي إيقا سارو يري جعنتها إيقا سار سي شركات أنيقو آواتو دكد داسي أولستا آن أقو ريتيو هذا الكرسين كيسان كسينايا سيدا سمرك أو يري حسن شيخ محمود وربو سعلي وحو يري نيو بلايه نقلنين هذا البلايا النهاية ستا هنقول فايد فايدين هذا أيا علي قود لاوي إي حواد لي حالة دودو أي حدع حدع تاي مركا حسن شيخ محمود أريق ويرو لفتا قرين وكويرو حوي رحوين إي هبر قدر هنقول تاتابانين هذا هذا الكاسي محاكا قبحي براوي رحوين مالي صوما ودقل أو مرفلا مالي براوي معنيه هبر قدر معني هدي عاد دكدان براوي اتتابتت لسمه هيدا معني سيدي دقالك ايان دويت اوكالي هبر قدر با دقال سو قاديسا معنو سو سيدا سماهن ولا ليال بسماهن هبر قدر تروا مدة سراكيش آن اغدقاي عيلشان آن ربو براوي إلاي افقوي انان بوغو هدان اي حسن شيخ محمود سيدا ماركي سمعني اللي بان دماء او عير او دشي اي ماركي سنك اللي يرادو علي كورنيل علي آدن او صرور او دشي يقولي بقى بارير ات معنيه حمد الله عيد دروس أو طليها الدنبا معنوه سو سيدا سماهن حسن شيخ محمود سيدا سو كتشوابي كدب عبد عسيس لفتا قرين سؤال بوكا كاني ما أركي سمعنيه أحمد مدوبي إيا سعيد عبد الله الدني أيو سؤال كاني إن قفي عط لأن تودو أنو شقين كرين أو قطر أي تاي لكن حسن شيخ محمود أيا كتشوابي أو يري لفتا قرينو سعيد عبد الله الدني ايو احمد مدوبي ايو باشا عالمك انتبا ان اتكسو قنعيسو قف ايو عط واشقادا دو يري وواجبك اغا باشا محاد يقو فرداني انا ايش قيسي دواي معني سعيد دني ايو احمد مدوبي ايو باشا عالمك ان اتكسو قنعيسو قف ايو عط ان انقلدين الدلكان أديك على جربة وواجب كسارا لفت جرينو حسن شيخ محمود سداس كويري وحلو الرعي هران تضوب بلاد أيام نوجد البطي إن لقصي وديار جروة أو معني قلت دجان يا هولاس أكو قش تضوب بلاد وحوي هذا نكون بالله بينا الله يلا بده كون شن يلا بعطنك تضوب بلاد ما أنت كبل لابو ديار جروة على جربة قفي عط لفت جرين أمر كاسة لسيي isagana waa uu aqbilay ma beenaan ka sheegnaa warka way inaan si markay joogto abd al-asis hasan maxamed lafta gareen ayaa beesha caalamka toddobaadkan dabayaaqadiisi ama toddobaadka kale wuxuu shir la leeyahay beesha caalamka ayuu shir la leeyahay lafta gareen su'aalay weydiin rabaan international community ga maadaama uu hoggaaminayo maamul wadnaha siyaasadda Soomaaliyeed lagu tilmaamay oo macnihi halka ay raacaan maamulkaasi siyaasadda meeshaasi ay u jaangooyso waase balaayo abd al-asis lafta gareen hadii kulanka beesha caalamka uu la leeyahay isla siyaasadii xasan sheekh maxamuud uu u soo dhiibay qofii codda ah in uu ku qanciyo beesha caalamka duu u la tago waxay ka dhigan tahay إن نظام كي فدرال كالوغو كالتاقايو أو إنو قنايسو داروت هلا صوقن عيو أفر دبيع شن كما كان أولا باللوغي إن لون نقن دونو إيادو أموران أو قلي دونانا مصير كا قوميادة ديقل أو مريفلها قوميادة ميلان أو مانتي ماركي سمعاني هجان سن كليا أباهن بل سن لكن قلمون أو ديار سن أو معاني وحقبسي هدي مانتي هجان في عنا إهلان لول كودة يا مصير كودبا صور دحسن كرا الدعسيس لفتا قرين وحا ان بسر عاديي هاي المامن لابا بورسو وماركي سيمعني او لو توري يا ولبا مركب كان شدال كو قودا يا ليري سيدي شدال ان بري اما ساد اما ساكون بو يدلوغو دانسان يا اوكالي معنيه هنگوري انتاسي لعك معنيه لغسو ردي واي مدحوينا صوماليا مدن حسن شيخ محمود وحاو ستوس او ايري انيقو مدحوينها كونفورت صوماليا ايان احي لفتا قرينو
وحبق إيجا مجلين وقوي وحبقنا إيجا مجلو وقوي معني وحبقنا إيجا مجلين مدح وينا كونفرت الصومالية دولة كونفرت الصومالية عن ربنا سداسو يري سعدي قدام بي كل مضي مدح وينا حسن الشيخ محمود أيا ماركي سامعنه رئيس الوسائر كحيقين كاللبات ننك هذا لما قعابي دكتور عبد السلام عبد علي ماي وحاقو دوليا إنو أود رئيس الوسائر إني ماذا أكوري تشيو إيو مدى الدستور كبا تاسو كبيغان حمسة عبد بره إيو ماركي سامعنه صالح إن نفسدو دو برنون إن نقون دونان وايا مدحوينها الصومالية مدنى حسن شيخ محمود ايا مقالة براوي اي عاصمة ميلان ربا انو اقورو ما اركي سمعنه تضباط يدا سوى اعدن شبوت ايو ادري سراكيل ادلتي باش هوية ان اي وربحين اقسو قدبيان للك اي فروقو اما قرون كملتاري قبالي دوغلي وكو اخرين ايا ميلها وربحين تو اكربو بالي دوغلي افقوي ناناني موري لمبر كونتون الا ايو هل كاللو يقانو عاصمات دبراوي اي ميلان وحو يرماشاس ريبوت كاد هل ايسو قد بيو وكو قو علين دونا حسن شيخ محمود ايا امر كو ديبا ان ريبوت لوغا كانو بالي دوغلي افقوي ناناني موري مالي دهان اما موري لمبر كونتون iyo Barawe waxaan u doonayaa toddobaadyada soo socda in uu toos u dego Barawe isagoo dhahaya dagaalka wajiga labaad ayaan meeshan ka hoggaaminaya sidii dhusamare markuu tagaayo oo kale u dhahay dagaalka wajiga koobaad ayaan hoggaaminaya iyadoo qorshihiisu uu yahay marka macnaheedu Barawe uu dego Kismaayana inuu ku dhifto markaas oo markaysa macnahi cir iyo dhul meel walba laga weeraro horaan waxaan kugu sheegay digil aw mirifle ogaadeen iyo beesha harti abgal iyo markayse majeerteen usha iyagay saaranta ayaan ku dhahay heshiiska la soo galay way aga galmudug iyaduna balaaya kasi macnahi higle intaas waxa si dheer madaxweynaha Soomaaliya mudane Xasan Sheekh Maxamuud ayaa amar ku siiyay taliyaha nabad sugidda iyo sirdoonka qaranka Soomaaliya ninka la yiraahdo Sambololshi in hawlgalkaasi uu ku doonayo Baraw inuu ku dego bali doog la ilaahay dhulkan in si degdeg ah markaysa macnahi hawlgalkaasi loo diyaariyo oo macnahi yaani wixii ka hor imaanaya rabitaankiisi madax looga gooyo oo loo dilo digil iyo mariflow xageed fadhidaan marka maxaad aniga igu caayaysiin haddaydan waxba qabsan karin mise waxaad u adagtiin walaalkiini marka sooma muuqata in xaasidnimo kaliya idinku jirto idinkuna aan waxbay soo ogolayn markayse macnaheedu xataa qof wax idin sheegaya haddii warkiisu uu fiican yahay xataa macnaheedu inuu idin ka soo dhaxbaxay inaydan ogolayn gabar labisan oo fiican oo markayse macnaheedu asturan idin ka soo dhaxbaxda inaydan ogolayn qof maal qaba inuu macnaheen nabad iyo wanaag ku noolaado gaari fiican wata inuu soo idin kama muuqato xaasidnimo marka ما wax qabsataan waa ka madaxweynaha Soomaaliya rumaysan ama rumaysan lafta gareen hadda uu imaqlaaya waxa saacadii ugu dambeeyay si cad uu yiri madaxweynaha koonfurta Soomaaliya ayaan ahay waqooyi iyo waxa iga ma galin wixii xagga jira waxa weeye wuxuu yiri banaadir iyo shabeelada hoose iyo shabeelada dhexe iga badan inta uu socdaa Xasan Sheekh inta uu socdaa intuu u socdaa shabeelada hoose shabeelada dhexe iyo muxuu yiri banaadir xaguu u socdaa Xasan Sheekh Maxamuud su'aal baan ku weydiinayaa iga jawaab xaguu u socdaa Xasan Sheekh Maxamuud jawaab ma dhintid Xasan Sheekh Maxamuud xaguu u socdaa shabeelada hoose shabeelada dhexe iyo banaadir war ma fiiri Xasan Sheekh Maxamuud taaramkii hor markuu imaanayay
لحد قبل لك الجويناي صدح دارودا لوجوي هوي دارودا كلا قيب صدي النجنا الشبل الله حسان نجا بضم بيأهيد واتي الشبل الشبل استيد اللي ديساي مرداد دي أفجوي حفلة اللوجو قبنا هاي لكن ضد كان ضد وحفهم يا مان ضد كان كذا شيء نصيب ضرر كل عضي ورفيري قبيلنين كذا لما يسترى وبين شدال على صوص سارة شدال كحتى سامنتي سهبر جدير اللوجو بودي do you believe that حبر جدير حتى اللوجو بودي هذه الشدال بارا يوحير مريج على بارايا مريج وحجي مريج يا دجن حبر جدير دجن حجي كطالا سو صريح سلطان علي يوسف كان يديد يصريح مريك سو متقاني طليانيك سو عيسلم الدقنا شدال كبه مريك لغا باري ربا خبيه معنى ما بلغا باري ربا مرك مريك لغا سو بمادو مرك اسكدي با عرقاني واي خبيه that's why هبير قدي روحي لح عرايسان تايادا كبيشي نسمى فاهمين مرك شدال كوا بين شدال هاد اللي سو صار حسن مركو دين توالغا يابا إن مدح وينفع عن صومال فيري نينك بلايين كو بحينا صومالي أو هوري سنتو جوغا حكا أقل دنا ديگا نيو حكا نينك هاو حقور وريغا يا شبه الله وصينو قبصد نيو فيري قبيا نينك إذا عدما يسترا قبيا دا اوكو شيغا تيرم كي ورى لبضا كل إيا لبيا طبان كي حسن مركو إيمانا هشيس كبوحو أها وطنان كو شيغا كور حوينا صحيحي walla gaaday keya lageeyay markayse magacyada ku sheegay 12 bay ahaayeen Sharif Hassan oo hoggaaminayay markayse idinkuna daarad oo saddexdaas qaata ana shabeelada hoose boojay ahay jirki ADC da gudiga uu soo diray Hassan Sheikh Mahmud Jawari baa la khayaanay Jawari markay dambe saddexda gobol markay la cunay waa kan markayse macnihi shabeelada hoose uu badbaadiyay uu miiska garaacay isagoo buris gudoomiyaha dadka inay wax fahmaan al raba dadka inay wax gartaan al raba They have to understand something. هذا ما فهمي سا. مركا معني قبيدي هاف كأهيد. لما يستير كده هدو وجوه حسن شيخ محمود ورحوينه حق جوته. ورح حق جوته حق قرنيجان مري صادقة. حلقان مرينيو هلك آن كسوغن هاي حوبك مصارني حقي الدلكو حقي الدلكو حوين وحقي الدلكنا واتين حقي الدلكو حقي الدلكو مقال مقال حقي الدلكو مقال حقي الدلكو حقي الدلكو حقي الدلكو مقال مقال لا يا رايح مقال إسيان حرملاهين حرملاهين وحرمه نيو يا براوي افقوي عيش عن لقد بالدقين حويني شرف وإذين كحاران وإذين كحاران وإذين ك فيري هشي سالو قولك قلايا مركب بيلا لقوسو تهجينا يا مش عدلا لقود درايا والحبير قدر لقود بوضي شدال اين اللفتة قرين اين اين لفتة قرين ودقني مدان كوكو مينا نوغين أين أين تغيرت يا لوميسي أنا أقول تغير بدنا سومالي بدنا فيري ودناها السياسة ده سومالي الدقلة أمير فلوة ما وضع عن كل الله حسن الشيخ محمود باشا عالمك لفت قرينه قدره هدي لفت قرينه وحا حسن ودي ولفت باشا عالمك أفر دبيع شن تولوين كي الله نقر آيا فدرالك معني هدي يكو ولا سوصع آيا This is the reality لكن حوجا قد ما جرى ويدد وانا سيد بره فيري مركب على جوسه تاجايا بارسال جوسه هرديجايا هدي الرب استراشوين اي كبر حان هذا ما فهم إيسا مركزها وحلو قلي يا هاي برا هو عند دجا أنا جا هل سنة أنا وياك كسي ورنيا ورحوينا وسا وصعته وحاس يا صبيا هل سنة أنا كسي سو كسينا استجاب السنة دي أفر بلاد أولي مني حسن شيخ محمود كا أيام السنة دي أفر بلاد أولي من ورلفت جرينا والدورة شدت بنا انتهى خمسة تيد فريش أفرصر إتوبيان كي يدلك وكبح على لاي وكان هذا جرين لايت كلسي لفت جرينا موحو الربا إتوبيا إيا ماركيس حسن شيخ محمود لحدو ده إنو كنا ولا دمو الربا والله بالله ويكو جايبين عن إتوبيان ها
ما أقوله هشيش لو أكل جت إثيوبيانك حسن هشيش على جل إسلامية no that doesn't function قومية من سياسة ده تصير أسمى نقول كرايسو هذا ما فهمه إسا قف كوا على ربا معني مالين عت إنه جريود قان كان إنا كوا جريوتين وحلو بقى هي سيد السعيد عبد الله يدك ورفيري مدني بقى كذا لو ده